اچھا، مرچی ما یعنی توجیل والانی ہمراہ ایں، نادل جان، منی نثار ابراہیم، او مرچی ما زید وشیں نثار جان بچا۔ پشتا بلوچی پشتا بازار۔ بلوچی بازار و انگو نوکیں راہ گوشنتے کہ ما ہما شعری لکھتگ کہ تئی گیوار ءِ براہ ءِ چارگ ءَ جاں، ہاں۔ کہ کوری نوکیں راہ ءِ چارگ ءَ جاں نا۔ نوں ہمے وڑا یک شعرے ما دگہ مرچی پدا ہمے توجیل والانی بارہ لکھتا، چیزی بند ما پیسرا گوشتگا، دیما اتکگ اتاں، بلکیں شما ونتگاں، گوش داشتگاں۔ گلیں چاروکاں، مرچی پدا ہمے شعرا ما دوبارہ یعنی چیزی بند گوشتگ، چیزی نہ گوشتگ، باریں چی بی۔ ٹیلر اتکگا پیسرا۔ ہاں۔ گوشن ٹیلر۔ ٹیلر آو گوشنتے سر۔ ہاں۔ نوں شعر جندوانی۔ شعر نوں اے وڑا ایں کہ نگریں وائینا، اے کندینا۔ نگریں وائینا، کندینا۔ ہمیشاں یار توجیلے۔ واہ۔ او کناں چاگرد گیگانا۔ ہمیشاں یار توجیلے۔ ہاں؟ نہ کندوکاں اے کندیناں، ہمیشاں یار توجیلے، کناں چاگرد گیگانا، ہمیشاں یار توجیلے۔ واہ۔ او نثار و نادل و اسلم، نثار و نادل و اسلم، او پٹکیں واحد و اکبر، او۔ ہاں۔ نثار و نادل و اسلم پٹکیں واحد و اکبر، بلائینا یا گونڈینا، ہمیشہ یار توجیلے، ہمیشہ ہرچی کنا۔ و ایشانی جہد ستا کرزی، وتی ماتی زبانا گوں، ہو۔ واہ۔ ایشانی جہد ستا کرزی، وتی ماتی زبانا گوں، اے چونیں پرنک سازینا، ہمیشہ یار توجیلے۔ ہاں۔ و ربیدگ طنز و بچکند و بلوچی تامر و وشکند، ہاں۔ ہاں۔ و ربیدگ طنز و بچکند و بلوچی تامر و وشکند، سبکاں پہ سکندانا، ہمیشہ یار توجیلے۔ و وسیم و واجویں مولداد بہاریں زہیریے زہیراں۔ زہیراں یار۔ ہاں۔ او یار، وسیم و واجویں مولداد بہاریں زہیریے زہیراں، اے کاینت مارا پریناں، ہمیشہ یار توجیلے۔ او وسیم و واجویں مولداد بہاریں زہیریے زہیراں۔ بہار زہری منی ہمے شاگرد نہیں، ڈن نہیں۔ ہاں، بلے۔ اے برے برے کاں ہمے گپاں من گوشاں کہ مرچی بہار زہری ءَ یعنی میسج کتا، نوں تئی نام گپتا، واجو مولداد ایں، میں کہ وسیم ءَ نا۔ وسیم عبدالنبی۔ ہاں، وسیم عبدالنبی۔ نوں اے کاں ہمے گپ ءَ جناں، منا ہمائی ءَ یاتاں پریناں۔ ہاں۔ ہاں، وسیم و واجویں مولداد بہاریں زہری ءِ زہیراں، اے کاینت مارا پریناں، ہمیشاں یار توجیلے۔ اے وش شریں مردم۔ برے کرکٹ، برے فٹبال، اے ہمک دردانی درمانا، ہو۔ برے کرکٹ، برے فٹبال، ہمک دردانی درمانا، ہرابینا یا شرینا، ہمیشاں یار توجیلے، ہو۔ او ہمیشاں یار توجیلے۔ او نہ کندوکاں، اے کندیناں، نادل جان، ہمیشہ یار توجیلے، ہمیشہ یار توجیلے، کناں چاگرد گیگاناں، ہمیشہ یار توجیلے۔ واہ، واہ۔ منتوار آں نا۔ مہربانی۔